ربي توساني رقامبها رقامبها إيسان يوكا يسوس كريستوس إنسان ويم يسوع كريستوس علمي مريم علمي مريم غربيتش ربي تهو إسا قربيتش ربي تويسا إرجما ربي تهو إسا إرجما ربي تويسا رقامبها رقامبها الله أكبر الله أكبر أتيما جتش مكانان أمانتا كي جلقبات تدي بتجرتا أتيانا كان بودا إرجراغا كان باتي رقابا إنسا كان راوات تنبودا مسلمة وانتي مسلمة هندر جرو سر الزرا أتقام مسلماتو كيسا تقودا وانتي مسلمو ترى أدى أما ساعتي كان كيسا تسيقود يوتئي يوجرات مالني الإسلام يجب ما قبله جرن إسلام مان يوكا رغان أما سنباتا كون شبوكا ناندورا راواتامي يودو غركا ناندورا جرات شبوكا من ليوتئي جتش أماتي ربي دليتي نمر راقودا جتش أماتي ربي سبحانه وتعالى نمر إيسا يودين جتا حق أنا ماته قبيني نما ويو نما برجراتي قفا إسي أبا قبيني سناف غشور أمانين شبو وانت جدامي والربي في نما قدو جرغوتو إسا ربي سببا جتش أماتين إرّا كل إسن تاسسي أكا غافة ألتاني تيسن ديبسي جرا كن وانتا مسلموتا أما جرورا أدى إسن غرورا كان أنا أمانتا كيسان سجل كابا غافة ألتاني رتد ألتاني تي أمانتا ما كن نبيوتا كان أندرواتي لكا إسن ديبتاني دبلتان إسلاماتي سينودان يسوس كريستوس وكان نبي الله عيسى عليه السلام ريف سيران إتي أمانتا ملي إسا أبدمتي نبي ربي تهويسا إرقام ربي تهويسا ريف سرت إتي أمانتني كرا إسارة ريف ديبتني إسنين جتشم بربادا بغا غمدني أمانتا إسلاما جاونتي أدى قدو برنوتا دا إلغي سامتي سناني مغان وابا ناومتي براتشو دا هجيتشو دا وام جئنيس وان دبتنيس وان هجيتنيس بيكم سرتين داميتي كان هجيتمو برنوتا إسلام مالي أكاتا سنتي براتن حالي إسني مجيفة مصر راسة ولا فرتي جواد جزاكم الله خيرا عبدي موسى منزل الأمة فانا أدرسني يعني ميرا كيسنجرا منزل الأمة نادرس ميرا منزل الله السلام عليكم ورحمة الله وبركاته واصلوا بارك الله فيكم والله نرجيني بر أفورك يسنجرا بر أفورك يسنا ملي عجائب بميت رباتي ونسيها كقدما في بارك الله فيكم اسمع نمك أسقى فدا ما شاء الله وابا دبتني وابا لبستني توفي نما قدونا اتفكاتني أنساني سلا قويا شادتي مجاتو كبتكات في الدي الله أكبر إن كان دسالاتشو إن كان دسالن بقى جمدني بقى جمني إسلام ما دا أول وانتنا جمتشي سجوا يا هذا مسكرم بيجدوني أكون بيا جباب دودا يرو جباب دودا كيس جرات ما نموني هدون كلا رادو غونغوريني ربي إسانيتي والأبني وان أممني فول آلني إسان أمد إساني أمم أكساني واقع قراني كوجن أمانو إدو تجرا ربي مو سبحانه وتعالى كان أول وان جبتو كلهن قبو دغونغوري توكو توكو دلنا ما تا نمر راي نرغما لكن دغونغوري أك ربين ilmoo qaba jedhanii yookaan ammoo rabbi wajjin waaqa biraatu jira jedhanii waammachuudha dogongorramma kana ga'u hin jiru kanaafuu dogongora kana keessaa baga rabbiin isin baase baga rabbi subhanahu wa ta'ala karaa islaamummaa karaa jannataa rabbiin isin kaa'ee baga gammaddanii baga gammanne sabaata rabbi isin yaa kennu istiqaama rabbi isin yaa kennu rabbi gad isin aadaabu inshallah እና እሷ ሰው ከሆነች እንዴት መስከር አሚኒ አሳሳውን ጌላምቲ ያፊውን ጌላምቲ እሺ ማልጀተና ለመስከረም እሷ ከእናትና አባት ነው የተወለደችው ማርያም አይደለ? እና እሷ ደግሞ
መላእክትን በምን አንፃር ልትወልድ ቻለች? ወይስ እንዴት አንፃር ልትወልድ? መላእክት አይደለችም የወለደችው። መላእክት ደስ የሚት እኮ ኢልመናማ ደስ እንትከንሽን ደስ አየ ኢየሱስ ክርስቶስ ሰው ነው እኮ መጀመሪያ ሰው ነው አላልንም? ጢሞቴዎስ 1:5 ላይ 2:5 ላይ እኮ አንድ እግዚአብሔር አለ ከእግዚአብሔርና ከሰው መካከል ያለው መካከለኛ ደግሞ አንድ አለ እርሱም ክርስቶስ ኢየሱስም ሰው የሆነ ክርስቶስ ኢየሱስ ነው። ሰው የሆነ ክርስቶስ ኢየሱስ ነው ለን ዮሐንስ 8:40 ላይ ኢየሱስ ኦፊሳቲ ዱበቴ ማል ጀዳ ፋንሳቲኒ አኒ ዱጊቸ ኢሰ ዋቀዮ ኢራ ዳገሄ ኢሲኒቲ ሂሚራ ኢሲናሞ አናናማ አከና አናናማ ana waaqan jenne ana gooftaan jenne ana malaayikaan jenne ana nama akkana ajjeesuu barbaaddu jedhe Abrahaam akkanan goonee jedhe seligale namadha nama wadeesse ofiisheetii abbaa faadharraa dhalattee ilma namaati namuma deesses እና በነገራችን ላይ የነገራችሁ ነገር በጣም አሳምኖኛልና እኔ በእናትና አባቴም ኦርቶዶክስ ነኝ። ኦርቶዶክስ ሆኜ ነው ያደግኩትኝ። ከዛም በላይ ደግሞ ሰንበት ተማሪ ነበርኩኝ። ሰንበት ተማሪ የሮንቴ ሰንገሩ እኔ በቃ ማሊን ሲንጃጋ ኢየሱስ ምናምነው መድኃኔዓለም ማርያም እና መላእክቶች ብዙ በስሙ ብዙ አለ እና በአሁን ሰዓት ደግሞ አሁን ይሄንን ነገር ተቀብዬ እንትን ካልኩኝ ሀል እንትን ይኖረዋል ምን ይሉናል ወይንስ ምን ተጽዕኖ ያደርሳል ይሄ ነገር ማለት ይሄንን ክርስትና ሃይማኖት ወድጄውና እንትን ብዬ ሳይሆን የእናትና አባቴ የተወለድኩበት ነው እና በዛም ነታ እጅራ ጀተንተኒ አፉረሳ malu qabanille afura ogu jettu maal jechuudha afuran beeku rakkoon qabu afura jechu maal afura kamii wallaaltasa qaama qaama maal waan hin beeku yoo jedhe rakkoo qaba afura jechuun maal jechuudha waan itti sidee waan beektuuf isaa irtaa bar laa akkas hin daasayni amma qajeele si taasa'u jira olii gad haraka afura jechuun maal jechuudha siin jedhe afura jechuun afura ammatti afura kabaafattu maal jettaan atilleen fakkeenyaaf waaqayyo afura baafatamoo saa kun bar oksijiina kun carbon dioxide bar asiin ol darbineeti oksijiina fudhanna rabbiin kanatti naajamu afurri kun bar afura kanatti naajamu niin beeka kun bar afura gubataadha afurri amma hin baasu kun waggu jedhu kun gubataadha